ناصر ميرپورخاص جي دهشتگردي ٽوڙ عدالت ڊاڪٽر شاهنواز ڪنڀر قتل ڪيس جي ٻڌڻي 9 ڊسمبر تائين ملتوي ڪري ڇڏي آهي. تفصيل معلوم ڪيون ٿا طالب شرڪان جي طالب. جي بلڪل توهان کي ٻڌائيندو هلان ته ميرپورخاص ۾ عمرڪوٽ جي رهواسي ڊاڪٽر شاهنواز ڪنڀر جي پوليس حراست ۾ ٿيل قتل ڪيس جي ٻڌڻي ٿي دهشتگردي انت واري عدالت ۾ ٿي جنهن ۾ 23 نامزد جوابدار جوابدارن مان 12 ڄڻا پير عمر جان سرهندي، اڳوڻو S S P Umerkot Asif Raza Baloch, اڳوڻو C I A incharge Inayat Zardari, اڳوڻو ايس ايڇ او سنڌڙي نياز احمد کوسو، اڳوڻو D I P incharge Danish Bhatti, اڳوڻو ميڊيڪو ليگل آفيسر سول اسپتال doctor Muntazir Mehdi, constable Aman Ullah, constable Mashooq, constable Shah Muhammad Nawab Ali, Arif Ali, Nadeem Ahmed Abdul Zaman تي جڏهن ته ڇهن جوابدار گرفتار جوابدارن ۾ sub inspector C I A Hidayat Ullah Narejo, constable Nadir Pervez, constable Ghulam Qadir, Farman, Ata Ullah, Allah Jorio عدالت ۾ پيش ٿيا. اڳوڻو S S P Chaudhry Asad Ali سميت پنج ڄاڻايل جوابدار پوليس اهلڪار مقرر آهن. عدالت ٻاهران ڳالهائيندي فريادي ايڊووڪيٽ ابراهيم ڪنڀار چيو ته عدالت سڳوري ۾ جوابدار ڌر جو وڪيل پيش نه ٿيڻ سبب ڪيس جي ٻڌڻي 9 ڊسمبر تائين ملتوي ٿي وئي. جي. طالب تفصيل کان آگاهه ڪرڻ جي لاء مهرباني.